Bonjour mes chers, j'espère que vous allez bien et que vous êtes en très bonne santé. Aujourd'hui, Inch'Allah, on va voir les figures d'analogie. Mais avant, غادي ندير واحد التذكير بسيط la vidéo précédente اللي كنا شفنا فيها les figures de position. وكنا قلنا les figures de position هما des figures أو الأساليب اللغوية كتعبر على التضاد. وكنا قلنا باللي لي فيغور دو بوزيسيون هما 4: l'antithèse, l'oxymore, l'antiphrase ou le chiasme. Mes chers, les bras, plus de détails على les figures de position رجع la vidéo راه كاينه في لاشين وفيها شرح مبسط les figures de position. اما اليوم ان شاء الله فاحنا غنشوفوا les figures d'analogie. Donc les figures d'analogie اشنو هما لاش كيخدموا؟ donc قلنا les figures d'analogie sont des figures de style ou procédés يعني هما des moyens واحد les moyens ديال l'écriture اللي كنستعملوهم pour rapprocher deux éléments afin de les comparer. يعني كنستعملوا الفيغور d'analogie باش كنديروا واحد المقارنه ما بين جوج ديال العناصر او ما بين مجموعه العناصر. فوالا هي اللي كنقولوا هنا هي اساليب لغويه الهدف منها هي المقارنه، سواء كانت مقارنه واضحه او مقارنه ضمنيه. يعني مقارنه واضحه اللي كتكون باستعمال ادوات المقارنه او مقارنه ضمنيه يعني كنفهموها من خلال المعنى ديال الجمله انا كاينه مقارنه. دونك les figures d'analogie les plus courantes اللي هما يعني الاكثر استعمالا هما la comparaison او نقول اللي كنعرفوهم اكثر واللي كنستعملوهم داخل القسم هما la comparaison, la métaphore. غادي نشوفوا كل وحده على حده. وعندنا la personnification و bien sûr كاخر وحده عندنا l'allégorie. Mais aujourd'hui Inch'Allah غادي نشوفوا غير لا كومباريزون بوحده حيت كنت غندير لكم لا فيديو فيها لي فيغور دو بوزيسيون بلوتو لي فيغور دانالوجي بربعه، ولكن خفت على تجي فيديو طويله بزاف وبالتالي انا بغيت نخليكم كونسونطرين معايا في لا فيديو. دونك غادي ندير لكم كل فيغور بوحده في ان فيديو بوحده. فوالا d'une manière enchaînée. Donc كل غندير لكم لي فيديو متابعين. دونك كنشوفوا شنو هي la comparaison. Donc la comparaison il rapproche deux termes ayant des points communs en exprimant la ressemblance ou bien la différence. Ça veut dire quoi؟ يعني كنقربوا جوج ديال العناصر، جوج ديال لي تيرم ديال المصطلحات باش اللي كيكونوا عندهم واحد النقط مشتركه وتنديروا كنقارنوا بيناتهم. Donc en général, la comparaison établit un rapport d'égalité ou là d'inégalité. Yani soit infériorité ou la supériorité. Ça veut dire quoi? Yani la comparaison هي كتقارن يا اما يعني مقارنه اللي كيكون فيها واحد l'infériorité اقليه او لا اكثريه. يعني غادي نفهموا كيفاش مع الامثله. دونك لي كومبوزونت دون كومباريزون باش نقولوا راه المكونات ديال واحد لا كومباريزون، المكونات ديال لا كومباريزون باش نقولوا هذه سي اون كومباريزون. مي كتكون عندنا كومباريزون اللي هي او واحد المقارنه اللي هي واضحه اللي خصها تكون من هاد العناصر اللي هما لو كومباري، لو كومبارون اي لو تي دو كومباريزون ou là le comparatif. Voilà اللي هو le type de comparaison. ou la أداة يعني عندنا المقارن والمقارن به وأداة المقارنة. عندنا l'exemple Laïcha se mit à respirer comme un soufflet de forge. Bien sûr, c'est un exemple qui était relevé de la boîte à merveilles. Donc, Laïcha se mit à respirer comme un soufflet de forge. Donc, on va une petite analyse. Laïcha, il y a le comparé, il y a le muqaran. Un soufflet de forge, il y a le comparant. Ou l'outil de comparaison. Voilà, on a comme
هي l'outil de comparaison او الاداه المقارنه. هي هذيك الاداه، وهي اداه المقارنه هي يعني اللي خصنا نردوا ليها البال مزيان واش كاين عندنا في هذيك لا كومباريزون باش نسميوها كومباريزون، حيت ضروري ما يكون عندنا اداه المقارنه باش نسميو هذيك اون كومباريزون. فوالا دونك قلنا ان سوفلي دو فورش هي لو كومبارون. اللي كيهمنا هنا هو العناصر بجوج اكيد، ولكن خاصه اداه المقارنه، حيت الا ما كانتش اداه المقارنه ما غاديش نسميوها اون كومباريزون، غادي تولي اون اوتر فيغور. فوالا دونك هنا عندنا en fait des exemples d'outils de comparaison. ملي تنقول ان outil de comparaison الادوات اللي كنديروا بها المقارنه، وعندنا ادوات اللي كنديروا بها المقارنه كثارين بزاف، ولكن اون فوا تنشوفوهم كاينين في الجمله اذا هذيك تنقولوا عليها، نقدروا نقولوا عليها بلي هذيك سي اون كومباريزون. دونك عندنا comparatif de supériorité هو فاش كنستعملوا plus que plus de que، donc plus que اكثر من، او لا plus de اكثر من. هنا تنقولوا ايمان plus intelligente que sa sœur، تنقارنوا ايمان ب sa sœur. تنقولوا عاوتاني par exemple ايمان a plus d'énergie que sa sœur par exemple الى اخره. دونك هنا comparatif de supériorité supériorité تنكونوا يعني باش كنعبروا على الافضليه ولا الاكثريه. عندنا لو comparatif d'infériorité بحال اقل من، بحال moins que moins de que. فوالا وعندنا لو comparatif او l'outil d'égalité مي كيكونوا بحال comme tel pareil autant de que aussi que autant que. d'accord دونك لي comparatif d'égalité راهم ملي كتكون عندنا ملي تيكون عندنا واحد ليغاليتي بحال تيكونوا متشابهين، لو كومباري لو كومبارون كيكونوا متشابهين، يعني ماشي اقل ولا افضل، دونك كيكونوا متشابهين. في هذه الحاله نستعملوا هذوك ديال لي زوتي ديغاليتي. فوالا دونك ميرسي بور فوتر اتونسيون، et ان شاء الله نتلاقاو في فرصه قادمه ان شاء الله.